صلاح خدا دا پنجورت کدیاریم سر خاطر هر دو چاوی بوکو زابا و حاضر بونا حمید آواتیا هر میوانا کی هاتی سر چاوا بو چاوی غسان چاوی تا ماجید کم گلکس پاس گروپا روش کمپانی گلکس پاس
شباب نیوا دیلان گوبند خود روز کش کرم آخوا گوبند خوب گی نیور رجا الگورا دا خوزا خدا نے دعوت ہے
السلام رزم نبي جارا کرا کے سلا خدا دا پنجور سعودی نے وہ حاضر ہونا ہر میوانا کی ہاتھی سر چاوا جاوے بابے سمر جاوے قسان و روش کمپانی گلیکس پاس زابے دلار دے میں دعوت او سر خیرے بچاوے بو کو زابائی او چاوے بابے بو کے خلف حجی بنمالا حجی محمود العراقی او چاوے بابے زابے صالح خضر بنجور سعودی نے دے دعوت او سر خیرے میں مروباتیا و گلا گلا ایکسپاس خواص آوانه، گوبند خواب گینه نبش کرم آخه. گوبند خواب گینه یک بگینه یک بگینه یکش کرم آخه. Thank you.
سعيد ابو شعلان ايش طرف سعيد سعيد دلاج بوشاب ابو شعلان احلى شيخ
سپی قربان